C'est la langue mère, et tant qu'en Afrique du Nord, les êtres ne sentiront pas qu'ils doivent prendre en charge cet héritage du passé, que c'est cela, être libéré, c'est accepter véritablement son identité depuis le début et accepter absolument tout ce que les successives civilisations depuis la nuit des temps a apporté au Maghreb. C'était un chant de danse berbère, ces chants du plus vieux peuple de l'Afrique du Nord. N'est-il pas passionnant de les recevoir dans leur authenticité? C'est ce que nous donne à entendre Tao Samrouche, avec sa voix étonnante, avec cette manière tout à fait singulière qu'elle a de passer d'un registre à l'autre. Tao Samrouche nous donne brut tout ce que la civilisation a depuis déformé ou détruit. Elle nous le restitue à l'état pur. الطوموبيل جمحت تحبسد ترسد في المزيد الصيف هذي القد الوهم ذي الشغلي سيمي غد السقسا زيغ نتارومي توسد سفر نسات انك تناذي افلا فرن جيدا انك تناذي افلا فرن جيدا مارغريت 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 طاوس عمروش كسن الخلا تزد شفتي نرى نكد لي كولات وتصبر نرى في الحيور نتدار ديوري كرا ولا بثم قفاف ولا شا زكا ولا بثم قفاف ولا شا زكا مارغريت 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 طاوس عمروش فعك وستكنا ورد قولي في سمار سلا الغاركة اكسر ثوها سني كل اكل انك اثكا وخام ذي زلول ثراد النهبا تجايا غد السول ثراد النهبا تجايا غد السول فمارغريت مارغريت مارغريت طاوس عمروش الفد سخاميس كل شي هلورا حسنن الحيوغي سد فوفة عفلا طلام ذو كريس يطفن في سورا أفهم سروري سرنا في قورا أضربوني سميس ذوايل ثورا أضربوني سميس ذوايل ثورا ماكو مارغريت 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 طاوس عمروش سفرو سقي غيل علي هذي صاري ويترو وبدي سواوي مشارع التوم يزمى ونترلي أخاس النهدو فتغي غسم كتي يلمو بعمروش ثمال كواري يلمو بعمروش ثمال كواري كيف مارغريت